ئەمدىلىكتە ئىككىنچى لېكسىيەمىز، ۋەتەنداش. ماۋزۇ مۇنداق. ئاۋ ئاماتېكىنى بومباردىمان قىلىدىغان بومبىلار، راكېتالار ئاھالىلەر ئولتۇراقلاشقان بىنالارنى بومباردىمان قىلدى. رۇسىيەلىكلەر ئاخىرى غالجىرلاشتى. ماۋزۇلۇق خەۋەر 1-ئاينىڭ 17-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. رۇسىيە ئۇكرائىنا ئۇرۇشى بىر يىل يېقىنلاپ كەلدى. رۇسىيەلىكلەر ئازراق غەلىبىنى قولغا كەلتۈرۈپ، ئازراق روھىي مەدەتكە ئىگە بولماقچى بولدى. ھېچقانداق ياخشى چارە تاپالمىغاندا، رۇسىيە ئارمىيەسى ئۇكرائىنادا ئاھالىلەر ئولتۇراقلاشقان بىنالارغا قول سالدى. ئالدىنقى كۈنىدىن باشلاپ رۇسىيە بېلارۇسىيە قارا دېڭىز ھەربىي پاراخوتلىرىدىن، ھەتتا ئۆزىنىڭ زېمىنىدىن راكېتا قويۇپ بېرىپ، ئۇكرائىنا چېگراسى ئىچىدە ۋە دنېپر دەرياسى بويلىرىدا ئولتۇراقلاشقان ئاھالىلەرنى بومباردىمان قىلدى، ئۆلۈم يېتىم پەيدا قىلدى. ئۇكرائىنا پايتەختى كىيېۋ شەھىرىمۇ راكېتا ھۇجۇمىغا ئۇچرىدى. ئۇكرائىنانىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى تۇرۇشلۇق ۋەكىللىرى ھەر قايسى ئەللەر ئەلچىلىرىگە مۇنداق دېدى: سىلەر جاللاتلار، باشكېسەرلەر بىلەن بىللە يىغىن ئاچقاندا نېمىلەرنى ھېس قىلىسىلەر؟ ئۇلارنىڭ قولىنى ئېلىپ كۆرۈشكەندە، جاللاتلارنىڭ قانغا بويالغان قولىدا ئارقىلىق ھېس قىلدىڭلارمۇ؟ ئۇلار جاللاتلارنىڭ قانغا بويالغان قولىدىن ئىللىقلىق ھېس قىلدىڭلارمۇ؟ سەن بۇ جاللاتلار بىلەن كۆرۈشكەندە، دنېپر دەرياسى بويىدا ئۆلگەن ئۇكرائىنلارنى ئويلاپ قوي. تۈنۈگۈن ئامېرىكا خوپو تەتقىقات ئورنىنىڭ مۇدىرى بولۇپ ئىشلەۋاتقان سابىق دۆلەت ئىشلار كاتىپى كاندىلىزا رايس خانىم ئۈچۈن ئاشكارا، كاندىلىزا رايس خانىم ئوچۇق ئاشكارا چاقىرىق قىلدى. ئامېرىكا ئۇكرائىناغا كېرەك بولغان ھەر قانداق ھەربىي ياردەمنى ئايىماي بېرىشى كېرەك. رۇسىيە ئارمىيەسىنى مەغلۇپ قىلىشى كېرەك، دېدى كاندىلىزا رايس خانىم، سابىق دۆلەت ئىشلار كاتىپى. كاندىلىزا رايس خانىم يەنە مۇنداق كۆرسەتتى: بىز ئەسلىدە بىر نەچچە ئاي ئىچىدە ئۇكرائىنانىڭ ھاۋا مۇداپىئە سىستېمىسى كېرەك قىلىدىغانلىقىنى بىلىشىمىز كېرەك ئىدى. چۈنكى ۋلادىمىر پۇتىننىڭ ۋەھشىيلىك بىلەن ئۇكرائىنا ئاھالىلەرنى بومباردىمان قىلىشى ئۇنىڭ بىردىنبىر چىقىش يولى بولۇپ قالدى، خالاس. بىز بۇ يولنى ئاۋۋال كۆرۈشىمىز كېرەك ئىدى. كاندىلىزا رايس خانىم مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا ئېسىدە ساقلىشى كېرەككى، بىز ھەر قېتىم كۆزىتىش باسقۇچىدا تۇرغىنىمىزدا، مەسىلەن، 1914-يىل، 1941-يىل ۋە 2001-يىللىرىدا كۆزىتىش باسقۇچىدا تۇرغىنىمىزدا كۆزىتىش باسقۇچىدا تۇردۇق، لېكىن كېيىنچۇ بىز بۇ ئۇرۇشلارغا قاتنىشىشقا مەجبۇر بولدۇق. ئۇ يەنە مۇنداق كۆرسەتتى: بۇ قېتىم ھېچكىم بىزنى ئۇرۇشقا قاتنىشىشقا تەكلىپ قىلمىدى. ئۇكرائىنلارغا بىز پەقەت قورال بەرسەكلا بولىدۇ، شۇنداقمۇ؟ رۇسىيەلىكلەرگە بىر تەنبىھ بېرىپ قويايلى. ئۇلارغا بىز بۇنداق قىلىشقا يول قويۇشقا بولمايدۇ دەپ ئېيتىپ قويايلى. مانا بۇ ئامېرىكىنىڭ مەنپەئەتىدۇر. كاندىلىزا رايس خانىم ئاخىرىدا مۇنداق كۆرسەتتى: ۋلادىمىر پۇتىننى غەزەپلەندۈرۈشتىن قورقماسلىقىمىز كېرەك. ئەمەلىيەتتە بىز پۇتىننى ئاللىقاچان رەنجىتىپ بولدۇق. زۇكامنىڭ دەردى بار، كەچۈرۈڭلار ۋەتەنداش. ۋلادىمىر پۇتىننى غەزەپلەندۈرۈشتىن قورقماسلىقىمىز كېرەك. ئەمەلىيەتتە بىز پۇتىننى ئاللىقاچان رەنجىتىپ بولدۇق. قايتارما زەربە بېرىشكىلا تەييارلىق قىلىشىمىز كېرەك. ئاغال بالا ئىكەنغۇ. ئۆزى ئايال ئىكەنۇ، كاندىلىزا رايس خانىم ئوغۇل بالا ئىكەن. ئەجەللىك زەربە بېرىشكە رۇسىيەگە تەييارلىنىشىمىز كېرەك. تەييارلىق قىلىشىمىز كېرەك. ئامېرىكا ۋە دۇنيا رۇسىيەنىڭ يادرو قوراللىرىدىن قورقماسلىقى كېرەك. سىز، سۆز شۇ يەرگە يېتىپ كەلگەندە، سۆزلىمىسەك بولمايدىكى، گېرمانىيە، فرانسىيە، ھېلىقى دۇدۇقلاپ تۇرغان رەھبەرلەرگە سېلىشتۇرغاندا، كاندىلىزا رايس خانىم ھەقىقەتەن چۈشىنىشلىك، ئىشنى چۈشىنىدىغان ۋە بىز چۈشىنىدىغان كاندىلىزا رايس خانىمدۇر. دېمەك، ھازىر بىرىنچى گەپ، بىز زەربە بېرىشكە رۇسىيەگە تەييارلىق قىلىشىمىز لازىم. 1-ئاينىڭ 10-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسىدە ئاۋام پالاتا باشلىقى كېۋىن ماككارتى، بىز جۇڭگوغا ئىشەنمەيمىز، دېدى. 1-ئاينىڭ 13-كۈنى ئاقسارايدىن شۇنداق بىر سۆز، يەنى پىرېزىدېنت، كەچۈرۈڭلار، پىرېزىدېنت جو بايدېننىڭ لەۋزىدىن شۇنداق بىر سۆز ئوتتۇرىغا چىقتى، ۋەتەنداش. نېمە دېدى؟ دۇنيا يېپيېڭى بىر دەۋرگە كىرىپ كەلدى، دېدى. بىز ئۇيغۇرلار مۇشۇ دەۋردە ئۇيغۇرلارنىڭ ئورنى بولۇشىنى ئۈمىد قىلىمىز، ھۆرمەتلىك پىرېزىدېنتىمىز جو بايدېن. ھازىر كاندىلىزا رايس خانىمنىڭ سۆزىنى ئاڭلىدۇق. شۇنىڭدىن قارىغاندا، ئالدىمىزدىكى ئەھۋال ياكى باشتا ئېيتقاندەك، ھازىر 700 مىڭ كىشىلىك قوشۇن توپلاپ، ئۇكرائىنادا بىر ئىككى ھەپتە ئۇرۇش قىلماقچى بولدى ۋلادىمىر پۇتىن دېگەندىن قارىغاندا، دېمەك، مۇشۇ قېتىم رۇسىيەنىڭ تەقدىرى بىر تەرەپ بولىدۇ. ئىشىنىڭلاركى، ئاۋۋىلى بىلگۈچى ئاللا بولسۇن، خۇدا. ۋەتەنداشلار، رۇسىيە گۇمران بولىدۇ. ئۇنىڭ بىر پۇتى، ئاسىيادىكى بىر پۇتى، يەنى ئۇيغۇرىستاننى بېسىۋاتقان بىر پۇتى ئۈزۈپ تاشلىنىدۇ ياكى ئۇ قول پۇتىنى كۆتۈرۈپ، ئۇيغۇرىستاننى قويۇۋېتىدۇ، ۋەتەنداش. ئۇكرائىنانىڭ پىرېزىدېنتى زېلېنسكىي نېمە دېدى؟ رۇسىيە فېدېراتسىيەسى ئاسىيادىن پۇت-قولىنى تارتىشى كېرەك. ئاسىيادا بېسىۋالغان زېمىنلارنى ئىگىسىگە قايتۇرۇپ بېرىشى كېرەك. شۇ رۇسىيە گەرچە بىزنىڭ ۋەتىنىمىز ئۇيغۇرىستاننى بېسىپ ئالمىغان بولسىمۇ، تاجاۋۇز قىلىپ كىرمىگەن بولسىمۇ، باشقا ھەر خىل يوللار بىلەن ئاللىقاچان سىڭىپ كىردىغۇ، 40-، 30-يىللاردا، 20-ئەسىرنىڭ. دېمەك، ئاسىيادا بىر پۇتىنى قويۇپ كېلىۋاتقان رۇسىيە ئۇيغۇرىستاندۇر. رۇسىيە بىر پۇتىنى قويۇپ كېلىۋاتقان ۋەتەن ئۇيغۇرىستاندۇر. بىز ھازىرقى ۋەزىيەتتىن شۇنى كۆرىمىزكى، رۇسىيە گۇمران بولىدۇ، ئۇزۇل-كېسىل گۇمران بولىدۇ ۋەتەن. شۇ ۋاقتىدا دۇنيادا رۇسىيە خىتاي ئىتتىپاقى دېگەن ئىش قالمايدۇ. رۇسىيە مەنچىڭ ئىتتىپاقى دېگەن ئىش قالمايدۇ. رۇسىيەنىڭ ئاسىياغا قاراتقان سىياسىتى ئۇندىق ئىدى، مۇندىق ئىدى دەيدىغان ئىش قالمايدۇ. ئاللا شۇ كۈنلەرگە ئۇلاشتۇرسۇن سىز بىلەن بىزنى، ۋەتەنداش.